السلام علیکم، میں ہاں ملک سعید تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی کلچر۔ تے اساں اڄ شادی تے آئے کھڑے ہیں تے اے ہے شادی آلاں دی کار۔ اڄ تہانوں شادی دی ویڈیو بݨا کے ݙکھیسوں۔ السلام علیکم، میں محمد سعید تے یوٹیوب چینل سعید کلچر۔ کھڑ۔ پاݨی پاوے۔ گلاس دے۔ پاݨی دا ہی کانا مرلی۔ لو، اے وی چگت تھی۔ الٹے گندا تھی ہے۔ اچھا، ہݨ ݙسو، انٹرویو ݙیو، میکوں ݙیکھاں۔ انٹرویو ہے کہ چاول بہت مزے دے ہیں۔ ہاں، تیری میں۔ ویڈیو بݨدی پئی ہے۔ چنڳا رزلٹ تھیا۔ ویڈیو تاں کر کے آیا بیٹھا ہے انہاں نال۔ ویڈیو تاں۔ ویڈیو تاں۔ کوئی دن تصویر چھکیندا پیا۔ پاݨی اور من تھوڑی دیر۔ تھوڑے اتھے پاؤ جی۔ تھوڑا مدر پانی بھی پاتا۔ ہاں، ہݨ انٹرویو رہے۔ انٹرویو۔ ہاں، میں نہیں بݨا۔ تساں من ݙیو۔ ہاں۔ ݙسو۔ سالن دے بارے ݙسو رکھ، کیویں؟ سالن دی ہݙیاں ٻہوں گھٹ ہن، فرائی تھیا ہویا سالن ہئی، تے چھوہرا او کہائی کونا۔ اچھا۔ ٻہوں مزیدار ہئی۔ تے او دب کے تے بعد چاولاں دی پلیٹ کھادی سے تے اس توں بعد پاݨی پیندے پئے ہیں۔ اچھا۔ چاول؟ پاݨی مٹھا تاں کونی، سادہ ہے۔ اچھا۔ اچھا، توں ݙسا۔ ہاں، یہ ٹھیک ہے۔ اتھائیں انٹرویو۔ ویڈیو بݨدی ودی ہے، ویڈیو بݨا، ایندی وی بݨا۔ بݨدی ودی ہے۔ گرم گرم تھی جڑی گݙی۔ بس۔ انٹرویو ݙیو۔ ہاں۔ شادی کھادی ہے، کوئی مزہ آیا؟ جناب، شادی کھادی ہے، ٻہوں مزہ آیا ہے۔ ٻوٹیاں فرائی تھیاں۔ ارے آ، شادی کھادی وے؟ شادی کھادی ہے؟ مزے دی آئی؟ ارے آؤ ݙیکھاں، ارے انٹرویو ݙیو۔ شاباش، آؤ۔ آؤ میرے بچے۔ کیہ شے کیہ شے کھادی وے؟ بھاڄی، روٹی تے چاول۔ اڳاں؟ بھاڄی، روٹی تے چاول۔ اچھا۔ چاول کیڑھے کھادے وے؟ مٹھے۔ مٹھے؟ رنگ برنگے ہن؟ تیں کیہ کھادی ہو؟ ہاں، میں چاول۔ تیں چھڑے چاول کھادے؟ ہاں۔ اچھا۔ تے ہݨ کیہ شے کھاندے کھڑی ہیں؟ پاپڑ۔ ہاں؟ پاپڑ۔ پاپڑ۔ اچھا۔ مزہ آیا ہے؟ مزہ آیا شادی کھا کے؟ ہاں؟ چوکھا؟ ڈھڳ سارا؟ اچھا۔ اچھا، ہݨ ایݙوں ݙیکھاں، ٻئے توں انٹرویو گھندے ہیں۔ ہاں، ہݨ ݙسا بھائی، او ہیلو۔ اڳے تاں تیری تھنی چٹی تاں ہئی، اوہی چٹی کہاݨی آندی پئی۔ کالی۔ راستے۔ اتھاں اے۔ ہاں۔ جناب، شادی کھادی سے، ٻہوں مزہ آئے، فرائی تھیاں ہوئیاں ٻوٹیاں ہن۔ اچھا۔ تے جناب، چاول ہی ہن رنگے برنگے۔ رنگے برنگے۔ رنگ برنگے چاول ہی ہن۔ اچھا۔ تے چھوہرا ہائی کونا ٻوٹیاں چ۔ اچھا۔ ٻوٹیاں کھادیاں سے، ٻہوں مزہ آیا ہے۔ اتھوں چاول کھادے سے، وت پاݨی پی کے لڳے آئے ہیں۔ اچھا۔ ہاں۔ کجھ چس آئی ہے؟ تے ہݨ ویندے پئے جناب اݙے تے، اتھاں کوئی بوتل شوتل پیسوں تے۔ اچھا۔ اڳوں وت کوئی سیر میر کریندے ہیں۔ بوتل خالی بھری ہوئی؟ خالی۔ پاݨی دی؟ ہاں۔ اچھا۔ اتھاں ٻاہر ڳئے سو اݙے تے پیسوں۔ اچھا۔ ہوں ڈکا بھائی چکندرے توں گھندے۔ ہاں، ٹھیک ہے یار۔ چکندرے توں۔ ہاں، انٹرویو یار، انٹرویو دے دادا۔ چنڳیاں ٻوٹیاں دبیاں سے، چنڳا مزہ آیا۔ اچھا۔ چنڳا رڄ کے دبیاں سے۔ اچھا۔ ہاں، میں تے چار ٻوٹی، میں چار پلیٹ، ترے پلیٹاں کھادیاں نے گوشت دیاں تے ہک ترے پلیٹاں کھا کے اتوں چاولاں دی پلیٹ ڈھکی سے۔ اچھا۔ چنڳا مزہ آیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ٹھیک ہے۔ کیا بات ہے۔ یہ نا، پتہ کیا ہے؟ اچھا، بات ٻئی کوئی چس مزہ آئی ہے؟ ہاں۔ بس۔ ٻیا کوئی چس مزہ آئی ہے؟ بتھیرا مزہ آیا کہ تھوڑا؟ ہاں؟ چنڳا مزہ آیا۔ اچھا، چنڳا مزہ آیا۔ ہاں، بہت شغل مذاق آئی۔ شغل مذاق آئی۔ ہݨ جناب ویندے ہیں اݙے تے جہان خان تے، اتھوں وت ویندے ہیں، کوئی گݙی دی سیٹنگ کراوݨی ہے تے بس کھاندے پیندے ہیں۔ اچھا۔ ہاں، چلو بند کر۔ ٹھیک، ٹھیک۔ چل ویسے بھائی ویڈیو بݨیندے ویسے اتھے ہی۔ اچھا، چلو۔ ہٹ میݙا پتر اوئے، ہٹ ونڄ۔ میں کوں ݙے، میں بݨا۔ ساری جیڑھی ویو دی میں بݨیساں تے ویڈیو توں ݙیکھیں۔ اے تاں کیمرہ غلط نہ پاس۔ اے چلدی نہیں ودی۔ بݨدی ودی ویڈیو، ٹھیک ہے، 6 منٹ دی بݨ ڳئی ہے۔ ہوندا ہے؟ ہاں، بݨدی ودی ہے۔ اے ساری میں ایڈیٹنگ کریساں، وت توں ݙیکھیں۔ ہٹ پترا ہے۔ پچھے لڳے ہوئے۔ ہݨ تھوڑا نے۔ ہاں۔ حوالہ نہیں نا نال، تے باقی بݨیندا نہیں۔ اساں جناب ہݨ ویندے پئے ہیں جہان خان والے اݙے تے۔ اتھوں اے کیری ڈبہ سارا جیڑھا ہے، ایندی کوئی سیٹنگ کراوݨی ہے۔ تے وت اتھوں ولسوں شادی تے۔ اے ہے ساݙا ڈرائیور۔ اے جناب ساݙا ڈرائیور ہے ملک سعید احمد۔ نائک احمد سعید۔ اے ساݙا ڈرائیور ہے، کو تنخواہ اساں کونے ݙیندے تے ایویں دبی رہندے۔ اے جناب ساݙا فری والا ڈرائیور ہے۔ تے جناب ہݨ اساں وݙے ایم روڈ تے آ ڳئے ہیں۔ شیریں والا ہوٹل ٹپے آندے ہیں۔ اے گݙیاں نے وݙیاں ساریاں۔ تے جناب وݙیاں ساریاں۔ رش ہی وݙا ہے۔ بڑا ویو، بڑا مزہ کریسی یار، ݙیکھیں۔ اے جی نا، ایڈیٹنگ کر۔ ایڈٹ کر کے نا، بعد اس نوں چاڑھنی ہے۔ تھمبنیل بݨا۔ بات ہی کبو بھائی گݙی دی جلے بݨدی پئی ہوسی، بات بݨا۔ بات میں کو کھڑساں، توں گݙی چلا کے آویں۔ انار پئن تے جناب مختلف ورائٹیاں لڳیاں پئین، رکشے وغیرہ۔ اڄ اݙے تے ٻہوں دھوم مچی کھڑی ہے۔ تساں جے شے کھاوݨی ہووے کمنٹ وچ ضرور ݙسائے۔ کیلا کھاؤ۔ کیلے دی بڑی بڑی کیمرہ مین ہے یار۔ میں کیمرہ مین مملک سجاول۔ کھیرے ہے پئے تازے۔ کھیرے کھاؤ۔ کھڑا ہے الائیڈ بینک دے سامݨے ݙیکھیں۔ اساں جناب الائیڈ بینک کول آ ڳئے ہیں تے اتھوں گݙی سیٹ کراوݨی ہے۔ میرے خیال مہران کا تقریب وہ ہے میرے خیال۔ یہی آئی ہے۔ اور چلا سٹاپ کر دو۔ ہاں۔ ہاں، ٹھیک ہے، ولے آئے۔ پیسے یہ تو نہیں منگدا۔ اتھوں کل ٹائر لے ڳیا میں۔ بلکہ نا، او پچھوں ہے۔ لاک لڳا۔ جناب، جنہاں دی اساں شادی تے آئے ہیں، اے انہاں دی کار ہے، ٻہوں خوبصورت طریقے نال سجی ہوئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں چنڳی کار ہے۔ 17 ماڈل کار ہے، ٻہوں چنڳی، ماشاءاللہ، اللہ نصیب کرے۔ تے شادی آلیاں نوں وی اللہ ٻہوں خوشیاں ݙیوے۔ ماشاءاللہ، چنڳی کار۔ انڈیا دا میچ لڳا کھڑا ہے، تہاکوں ݙکھیندے ہیں۔ او لڳا کھڑا ہے۔ ایں اصل۔ ہݨ توں ہی آکھ چا۔ ہاں، چلا۔ چلدی پئی ہے۔ پاکستان تے انڈیا دا میچ لڳا کھڑا ہے۔ اڄ تہاکوں ݙکھیندے ہیں نواں پی ایس ایل۔ ایݙوں ݙیکھو لڳا کھڑا ہے۔ کیݙوں؟ ایݙوں۔ اچھا۔ ہاں۔ منہ کیا کجھ جا کڈھی ٻیٹھا ہے۔ یہ شعیب اختر بالر۔ آہا۔ یہ تو کوئی بھی ہے۔ اے، ہاں، ہو گیا۔ بہت ہی ہاں، چھکا۔ ریڑھی دی بال کوں چھکا لڳ ڳیا ہے۔ چل، چھکا لڳ ڳئی۔ میں بݨاواں مارے۔ بہت ہی اچھی کارکردگی کے ساتھ کارکردگی کا مظاہرہ کرتے شاہد آفریدی نے چھکا لگا دیا۔ شعیب اختر کو بھی ہرا دیا۔ شعیب اختر کو پیچھے چھوڑ دیا۔ اچھا، اب جا رہا ہے کپتان بال لے کے، یہ کرا رہا ہے بال۔ باؤلنگ۔ باؤلنگ۔ ٻاہر رکھ کے تے پہلے۔ اٹ رکھدا پئے، پانکا رکھدا پئے، پانکا۔ بیٹ مین دی اٹ سیٹ مارو ہے۔ وکٹاں بݨیندا پئے، وکٹاں۔ اڄ کیا کھادی ہے میرا پتر؟ چاول۔ چاول؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ ٻئی کیا کھادی ہے؟ ٻئی شے۔ شے؟ کیڑھی کیڑھی شے؟ ڳوڑیاں۔ ڳوڑیاں۔ اچھا، اور ݙیکھ، ݙیکھ۔ ڳوڑیاں تے ٻئی؟ شے۔ ٻئی شے کیڑھی کھادی ہے؟ ٹافیاں۔ ٹافیاں۔ اچھا۔ ٻئی کیا کھاسے؟ ٹافیاں۔ ٹافیاں۔ نے ہݨ ٻئیاں تے گھنو تاں کھاسیں کہ رڄی ودی؟ کھاساں۔ کھاسیں۔ تے شے کھادی کھڑی، چاول کھادی کھڑی، حالے بکھی کھڑی۔ ہاں؟ کھاساں۔ اچھا، کھاسیں۔ ہاں۔ یہ جو ہے سیمی میچ کھیلا جا رہا ہے، یو شاباش۔ ہاں۔ بہت ہی اچھا چھکا لگایا ہے، گڈ شاٹ۔ پر کر میں بݨاواں، بڑی زبردست کر کے۔